السلام علیکم، وش اتک کناں شمارا وتی یوٹیوب چینل قریشی اسٹار ءِ تہا۔ مرچی ما شمارا سوج دیاں اے نمونہ دوچگ، اے نمونہ چتو دوچگ بی، باز وشیں، آسانیں اور نوکیں نمونہ۔ اے دگہ یک نمونہ جو جالا ما دوتکا اور اے برزے اسٹیپ دگرے، اے دگرے۔ شما کوئی بھی دو ڈیزائن چو اٹیچ کت کنے، ضروری نہیں کہ اے ڈیزائن سرا اے ڈیزائن ہی دوچگ بہ بی۔ ایشی ءِ جو استی کمپلیٹ ویڈیو ما وتی چینل ءِ سرا پیسرا شیئر کتا، شما ہمودا چی چارتے کنتے۔ انی ما صرف شمارا اے والا اسٹیپ ءَ سوج دیاں، اے ڈیزائن ءَ سوج دیاں۔ اور ضروری نہیں کہ اے ڈیزائن ءِ چیرا سیم اے ڈیزائن ہی بہ بی یا اے ڈیزائن ءِ سربرا اے ڈیزائن ہی بہ بی، کچھ بھی دوت کنے۔ انی میں اے سائیڈ ءَ کمپلیٹ کتا، انی برزیگا ما دوچی اور ایشی ءَ ما سئے اسٹیپ ءَ کمپلیٹ کنے، یعنی سئے برا دوچینی تب اے پورا بی برزے۔ اور فرسٹ اسٹیپ ءَ ما مورگے طریقہ ایشی میں، یعنی کہ مورگے جو بندیکے جو توکے نیمگ بی، جیسے بندیکے توکے نیمگی اور اے والا دپے نیمگی، اے توکے نیمگی۔ توکے نیمگے توکا مارا فرسٹ کمائنگی 12 اے نمونے کرسٹل مورگ، تسبیح والا مورگ گوشاں شنا، کرسٹل بھی گوشاں۔ اور 12 بعد مارا چار لوٹی اسپیت اور پدا مارا چار یعنی لوٹی بلو۔ ایشی واسطہ اے طریقہ ایں کہ ادا شما دیت کنے یک، دو، سئے، چار، چار برا ما چار چار مورگ کمائینتا، یعنی 16، 16 مورگ مارا ضرورت کپی پلے واسطہ اور چار مورگ ما زیریں اے بچے واسطہ۔ تو ایشی ما اے ترتیب ہی کمائینی تبھی تو اے ڈیزائن بنی۔ فرسٹ مارا بندیکے توکے نیمگا 12 مورگ، 12 مورگ ایڈ کنگی، پدا فور اور پدا فور، چار اور چار۔ ہمے ترتیب مارا سجیں کلر انچی یک یک کے زیرگی ہے۔ اور جب ما اونلی اسپیت ءَ زیرے تو ما اسپیت ءِ توکا اسپیت و بچا مان کت نہ کنے۔ اگر ما اسپیت مان کنے تو کوئی بھی چیز واضح نہ بی، تو ایشی واسطہ ما اسپیت ءِ توکا سیاہ مان کتا۔ جیسے شما ادا دیت کنے سجینانی درمیانا یعنی بچا اسپیتی مورگاں، اونلی ایشی بچا سیاہ ایں۔ اور اگر شما چو بھی کت کنے، جیسے اے شنزے، شنزے توکا بچے مورگا ناسی بھی کت کنے، ناسی توکا سیاہ کت کنے، سیاہ توکا اسپیت، اسپیت توکا بلو، بلو توکا شنز، بلوچی رنگانی مطابق کت کنے، لیکن منا اے طریقہ زیادہ وش لگتا۔ تو ما بالکل شمارا اسٹارٹ ءَ چی ہی سوج دئیگی یعنی جیسے کہ نیو جو سکوکاں آ گوشاں اسٹارٹ چو بی، تو ما اینا اسٹارٹ ءَ سوج دیاں۔ جیسے بندیکا ما چپے نیمگا دارے سریگا اور تی کریشی شروع کنے، بسم اللہ الرحمن الرحیم بسمجھے، اے ما اسٹارٹ کنگے چپے نیمگی۔ چپی نیمگا چی ما چو وتی نیڈل ءَ اے کڑیانی بچا چی درمیانا چی پاس کنے، آ کپا چی ما وتی بندیکا کاریں اور ما یک کڑی دوچیں۔ اے کوئی بھی ڈیزائن اسٹارٹ ہمیشی۔ تو من پیسرا چی منی بندیک ادا تک ایڈ اش، ما بسمجھے من نی اے دیما چی برت اور آرت۔ اور اے دوئینانی درمیانا شمارا فاصلہ لوٹی چار مورگے۔ جیسے میں ایشی ءَ اٹیچ کناں، ایشی ءَ چی بعد یک، دو، سئے، چار فاصلہ کناں، پنچمی ءِ سرا ما وتی کریشی دوچگا اسٹارٹ کناں۔ انی ما زیرے سجینا چی پیسرا چار مورگ اور چاریں مورگاں لاک کنے اے نمونہ۔ جیسے اے بیتا نی ما بندیکے سرا سئے کڑی دوچیں۔ منی دست ءَ سئے بیاں، اگر شما چار کنے، شما چار بدوچے، اگر شما کرسٹل ءِ مورگ اے زنڈے بیاں، شما ہمے مطابق کم گیش کت کنے، یعنی کہ سئے یا چار کڑی دوچی، ما یک مورگے چو کور کنے، اے نمونہ، اے نمونہ۔ اے پہلا مورگ ما ایشی ءَ ادا چی گت اور ایشی ءَ ما ادا لاک کنے، ایشی ءَ چی بعد ما یک کڑی دوچاں، ایشی ءِ واسطہ کہ فاصلہ ءِ واسطہ اے دوئینانی مورگانا ایڈجسٹ کنگا جاگہ بہ بی۔ اگر شما یک کڑی باز کسان بی، گڑا شما دو بھی دوت کنے تاں یکدم اے اور مباں۔ اے واسطہ۔ پدا ما دوچاں دو کڑی، پدا ما ایشی ءَ گراں۔ شما دیت کنے ما کلی انگا تک ہچ بھی زمین ءِ سرا اٹیچ نہ کتا، گدے سرا ما صرف جالا یعنی کہ بندیکے سرا دوچگیں۔ چاریں مورگاں بھی زیرے لاک کنے، یک کڑی یے دوچیں اور ایشی ءَ چی بعد ما وتی سریگا کارے راست۔ شما دیت کنے راستیں۔ انی ما راستہ کارینی، جیسے ادا ما یک مورگی دوتکگا اسپیتیں اشی۔ اشی ءَ ما سربرا جو زنجیر دوتکا، اے دیما چی برینی، آ دیما چی کشینی، اشی ءَ گونا ما اٹیچ کنیں۔ اے نمونہ۔ پدا ما وتی سریگا کاریں چپا۔ صحیح۔ انی مارا اے والا چاریں مورگ دوچگیاں جو ما برزا گتگاں۔ انی ایشی ءِ سرا ما دو یا سئے کڑی بدوچے، ہرچی شمے دستے بی، ایشی ءِ پہلا مورگ ءَ بگرے۔ پیسرا ما جالے اسپیتے یک مورگے گے، انی ما برزے اسپیتے یک مورگے گرگی، جبکہ ما سیاہ ءَ را دست نہ جتا۔ اور ما ایشی ءَ ادا لاک کنیں۔ لاک کنگے بعد ما پدا راستہ کاریں نے، اے جو ما یکے دوتکا، ما ایشی گون ایشی اٹیچ کنیں۔ انی شما گوشے کہ پہلا جب ما دوچگا بیں، یعنی کہ پہلا مئے پل بی، گڑا ما چے بکنیں، ما اٹیچ نہ کنیں۔ گڑا آ ٹیما شما اٹیچ مکنے، آ ٹیما شما خالی انچو یلہ سے بدیتی۔ یعنی کہ آئیے ٹیما شما چو بکنیتی، جیسے ڈائریکٹ ایشی ءَ گندگے تا انچو دوچتی اور ایشی ءَ چو بجنتی۔ اے نمونہ ایشی ءَ پر کنان کنیتی۔ اے وت بس انچو کلی الگ سے اوشتی۔ لیکن ما ادا ایشی گونا اٹیچ کنینی، شما بھی اٹیچ ہی بکنیتی۔ من شمارا پہلے بھی پیش دارنا کہ چتو بھی۔ ایشی ءَ بس ادا اٹیچ کنیتا۔ اے نمونہ راست کانی اور پدا ما ایشی ءَ چپا بریں۔ اے نمونہ۔ اور ما ایشی ءَ دو دو سئے سئے کڑی دوچان کنیں، ایشی دومی مورگا گرینی، ما پوریں اسپیتی نا یک بری کمپلیٹ کنیں۔ یعنی مارا دیما روگی۔ اے پدا دو کڑی دوت، سئے کڑی دوت، ایشی ءَ سیمی مورگ بھی ما گے۔ نی بچتا اونلی ایشی ءَ، ایشی ءَ گونا اٹیچ کنگ۔ ایشی واسطہ ما درمیان ءَ کلی یک کڑی دوچیں کہ اے دوئینانی جاگہ بہ بچی، اے دوئیں چکگ مہ باں۔ انی ایشی ءِ دیما ما چاریں کجام مورگ کئیگیں، اے کئیگیں، ما بس ایشی ءَ گریں۔ اے نمونہ۔ ایشی ءَ چی بعد پدا ما یک کڑی دوچیں ایشی ءِ اور برز والے درمیان ءَ فاصلہ ءِ واسطہ۔ ایشی ءَ چی بعد ما پدا چار مورگ زیرگیں اور ایشی ءَ لاک کنیں۔ لاک کنگے بعد ما یک کڑی دوچیں، جیسا ما ادا دوتکگا، ایشی ءَ را ما جالے گونا اٹیچ کنیں، ایشی ءَ ما ایشی درمیان ءَ گونا اٹیچ کنیں۔ یک کڑی دوچگے بعد ایشی ءَ برابر ءَ گونا اٹیچ کنگی، یعنی پل یک دگری ءَ گونا بجوڑی، الگ الگ مبی۔ جیسے ایشی ءَ ما اے والا مورگا گو، جیسے شما دیت کنے برزا جو آسمان ءِ نیمگ ءَ، ہمدا ما ایشی ءَ جنیں۔ اور پدا ما ایشی ءَ وتی چپا کاریں، ایشی ءَ بھی نی ما گران کنیں، کمپلیٹ کنیں۔ دو دو سئے سئے کڑی دوچیں، اے نمونہ ایشی ءَ کمپلیٹ کنیں۔ پدا ما دو کڑی یا سئے کڑی دوچیں، ایشی ءَ کمپلیٹ کنیں۔ اور پدا ما دو یا سئے کڑی دوچیں، ایشی ءَ کمپلیٹ کنیں۔ یعنی کہ سئیں مورگ مئے بیتا، نی مئے بچتا کلی اے اور اے اٹیچ کنگا، ایشی واسطہ ما یک کڑی دوچیں اور ایشی دیم پہ دیم ہما کئیگیں، اے ما اٹیچ کنیں اے نمونہ۔ اور پدا ما یک کڑی دوچیں، ایشی اور ایشی دیما فاصلہ واسطہ، اور ما چاریں مورگاں زیریں لاک کنیں۔ یعنی پدا یک کڑی دوچیں، ایشی ما پدا ایشی پشت والے گونا چو سیدکانی کاریں اور ادا جو آسمان ءِ نیمگ ءَ ایشی ءِ دپ ہمودا اٹیچ کنیں، یعنی کہ ایشی چی برابر ہما بھی ما ہمائی ءَ کنیں۔ پدا چپے کاریں اور پدا ما ایشی ءَ پورئی ءَ گریں یک پرے دو سئے کڑی ہمیچو شمئے دستے بیاں، زیادہ چکتے ما اور زیادہ شلوا بھی مبی۔ ایشی بھی سیمی مورگ ما گپتیں۔ اور جب مئے چارمی بچی ایشی دیم پہ دیم والا، ما یک کڑی دوچیں اور ایشی ما ایشی گونا اٹیچ کنیں۔ ایشی گونا اٹیچ کنیں۔ نی مئے کلی جال والا اٹیچ کنگا بچتا، تو ما یک کڑی دوچیں۔ اے جال والا دیما ما کئیگیں، ما ایشی اٹیچ کنیں۔ اٹیچ کنگے بعد نی ما اے سجیں پل یک دگری ءِ گونا اٹیچ کتگاں، لیکن اے انی تک ما اٹیچ نہ کتا، اے دوئیں الگ آں۔ تو ما ایشی ءَ سیدھے ءَ کاریں، پدا ایشی ءِ گونا ادا ما ایشی ءَ لچینیں، اٹیچ کنیں۔ اے نمونہ۔ پدا ما ایشی ءَ راستہ کاریں اور پدا دو یا سئے کڑی زیریں، ایشی ءَ گریں۔ ایشی ءَ گرگے بعد ما یک کڑی دوچیں، ایشی ءَ زبین ءِ گونا لچینیں۔ یعنی ہمودا ما اسٹارٹ کتگ، ایشی ءَ برابر ءَ ما ادا ایشی ءَ لچینیں چو۔ لچینگے بعد پدا ما چار کڑی فاصلہ دیں، جیسے اے یک کڑی، پدا دو کڑی، پدا سئے کڑی۔ ہمے حساب ءَ ما چار کڑی فاصلہ دیں۔ اے چار اور اے پنچمی، پدا ما ادا وتی پلا اسٹارٹ کنیں۔ جیسے من شمارا گو کہ شمئے پہلا پل بھی انچو الس بھی، بچار ادا چے السے اور رندا ما ادا یک زمزیلے دوتکا زبینا چے آرتا۔ ایشی اٹیچ کنگے واسطہ جو میں اینڈ ءَ شمارا پیشی دارنا، شروع ءِ کڑی انچو الگ بی، چیا کہ ایشی چہ دیما و کوئی پل نیستے۔ نی ادا پدا ما وتی پل ءَ ہما سسٹم ءَ کنیں، چار کڑی، چار مورگاں زیریں، لاک ءَ کنینے، پدا ما سئے کڑی دوچیں، ایشی یک مورگے گریں۔ سئے یا چار کوئی بھی کڑی دوت کنیں۔ پدا ایشی چہ بعد یک کڑی فاصلہ دئیں، ما اے چاریں مرگاں گریں۔ نی شما دیت کنے، پدا ما دو کڑی فاصلہ دئیں، اے چاریناں بھی گت کنیں۔ اے نمونہ اور یک کڑی ما فاصلہ دئیں۔ دیت کنے اے سیاہ اتاں اور اے اسپیتاں۔ اشی توکا کنفیوز بئیگی نے، اونلی سیاہ جو استی اسپیتے توکیں۔ انی ما پدا وتی سریگا راستہ کاریں۔ مطلب اے جو پلی، اے مارا ایشی گونا اٹیچ کنگی، ایشی گونا، ایشی اور اے آخری پدا ہمشی گونا۔ ہمے واسطہ ما ایشی سیدھا کاریں اور ایشی چہ پیسرا والا یعنی کہ اے جال والے، مانا ایشی جال والے گونا اے نمونہ چو برے کاریں اٹیچ کنیں۔ اور پدا ما وتیگا راستہ کاریں۔ نی اے بلو ءَ بھی ما پہلا مرگا گریں اور لاک کنیں اور پدا ما ایشی راستہ کاریں، ایشی گونا ادا اٹیچ کنیں برابر۔ نی پدا ما دو کڑی دوچیں۔ اگر شمئے سمجھا نئیت، شما بار بار پشتا ببریت، ریپیٹ کنے، شمئے سمجھا کئے۔ نی ما بس اشیا گران کنیں، کمپلیٹ کنیں اے والے بلو ءَ۔ نی دیما رویں۔ پدا ادا یک کڑی ما دوچیں، اشی گونا اشیا اٹیچ کنگا۔ کڑی یکی لازم بدوچے، ورنہ اے مورگ یکدم چکگ بیاں۔ پدا جو استی ما چار مورگ زیریں۔ یک کڑی ما پیسرا دوچی کہ ما ایشی اور اسپیت اور بلو ءِ درمیانا۔ پدا ما چار کڑی دوت، یک کڑی دوت، چار مورگے ایشی ادا کاریں پشت والے گونا اٹیچ کنیں۔ شما بچارے کہ ما کجام مورگ ءِ سرا اٹیچ کنگے، ما ایشی ءِ سرا اٹیچ کنگے۔ پدا ما ایشی ءَ سیدھکانی، الٹکانی کمپلیٹ کنیں۔ جیسے ایشی ءَ ما گراں، ایشی ءَ بعد ما اے دوئیناں گراں۔ پدا ما ایشی ءَ کمپلیٹ کناں۔ اور آخری والا یعنی کہ اسپیت ءِ گونا جوڑینگی ما یک کڑی دوت اور ایشی ءَ ما ادا لگائیناں۔ اور ایشی ءَ چی بعد ما یک کڑی دوچاں، ایشی ءَ زیراں۔ چاریں مورگاں لاک کناں، یک کڑی دوچاں، سیدھے ءَ کاراں، ایشی ءِ گونا نی بچارے ما اٹیچ کنگے۔ کجام مورگاں ہمیدا دھیان بدیتاں۔ پدا ما دو کڑی دوتک ایشی ءَ را فل کنان کنیں، یعنی پورا کنان کنیں، دو سئے کڑی ہرچی شمئے دست ءَ بیاں۔ پدا ایشی ءَ جناں۔ اور ایشی ءَ چہ بعد اے اور کنگی ایں، تو یک کڑی ما دوچاں ایشی اسپیت ءِ گونا ادا اٹیچ کناں۔ اسپیت ءَ چہ بعد پدا مارا اسپیت اتکا، ما یک کڑی دوچاں اسپیت اور بلو ءَ ادا اٹیچ کناں۔ اور ایشی ءَ چہ بعد مارا اے بلو، اے بلو ءِ گونا اٹیچ کنگی ایں، تو ما ایشی ءَ یک کڑی دوچیں ادا کارے اٹیچ کنیں۔ اور پدا ما وتی اے بلو ءَ کمپلیٹ کنیں الٹکانی۔ اے نمونہ ما ایشی گریں اور یک کڑی دوچیں، ایشی ما جالا ادا لچینیں۔ اور اے مئے کمپلیٹ بیت ڈیزائن۔ پدا ما چار کڑی فاصلہ دیں، انچو دیما روان بیں۔ اور نی ما ایشی سیکنڈ اسٹیپ ءَ دوچیں۔ اے نمونہ سجی سریگا پیسرا تیار بکنیں۔ اے نمونہ پدا ایشی سربرانی اسٹائل ءَ شمارا سوج دیاں، چوتا دوچگ بی۔ ما ایشی دوچیں سیکنڈ اسٹیپ ءَ۔ سیکنڈ اسٹیپ ءِ واسطہ شمارا اے نمونہ مورگ کمائینگ لوٹاں، بلوچی رنگانی حساب ءَ اسپیت، بلو، سور، شینز، ناسی، سیاہ اور سجینا چی 16، 16 مورگ، 16 مورگ کمائینگی ہرچ رنگا چی۔ اور دگہ چیزے شمارا ایشی سرا نوٹ کنگی ایں کہ جیسے اے سورے تو ایشی سرا شینزیں مورگ کایاں، پدا اے بلو ایشی سرا سور، یعنی کہ جیسے شما دیت کنے اے سورے اور اے سور، سور، بلو ءِ سرا سور کئے، سور ءِ سرا شینز کئے، شینز ءِ سرا ناسی کئے، ناسی ءِ سرا سیاہ کئے، سیاہ ءِ سرا اسپیت کئیت۔ اے ہمے نمونہ کمائینگ بیاں۔ جیسے اے سورے، ایشی چی پیسرا سور استعمال بیاں، پدا اے شینز، ایشی چی پیسرا ناسی، یعنی بلوچی رنگانی مطابق شما گور ءِ سرا ایشی بچارے کجام رنگ کجا کئے نی بزیرتے۔ اور ایشی چی بعد ما وتی سٹارٹ کنگے نی۔ شما گوشے سٹارٹ چون بی، دومی سٹیپ سٹارٹ چون بی؟ تو منی کرا چے آلریڈی سٹارٹ ہے، لیکن من شمارا سٹارٹ طریقے بالکل سوج دیاں۔ جیسے مارا اگر کوئی بھی پلے سٹارٹ کنگی ہے، یعنی یہ سربر دوچگی ہے، تو سمجھے اے منی پہلا پلے اور چپکانی ما زیرگے نی، تو میں ادا چی چو وتی نیڈلا پاس کناں، آ دیما چی ما وتی بندیکا چو کاراں۔ بندیکے کارگے بعد ما یک لاکے کنانی بندیکے سرا اور ادا چی ما چو اے جو ما پل دوتکا شی توکا چی ما وتی چو پاس کنان کنانی منا ادا آئیگی۔ تو ما انچو زنجیر دوچان کناں، ادا چی براں آ دیما چی چو کمو کشانی۔ شمئے کرا خیر مشکل نہ بی، اے پہلا پل بی، باقی سجی ہمے ترتیب سرا شمارا دوچگ کپاں۔ جیسے ما ادا جنانی، مارا ہمے سورینانی سرا دوچگی و برزا روگی، یعنی مارا اے کنڈا آئیگی۔ جیسے ما ادا چی پدا اے بلوئے توکا چی مانی کناں اور آ دیما چی کشانی چو چو ما وتی سچنا آخر کار ادا کاراں برزا۔ جب شما دوچگا بے شما کرا اے دوئیں اور نہ بی، شما استا کوئی مشکل ہی نہ بی۔ جیسے ما ادا کایاں۔ اے نمونہ۔ جیسے دیما چی شما دیت کنے کوئی کچرا نہ لگگے، لیکن من آلریڈی سٹارٹ کتا اور من ادا تک اتکگاں۔ ادا تک ما اتکگاں تو ما ڈائریکٹ شمارا ہمدا چی ہی سوجا دیاں۔ یعنی ما شمارا آرگ سوج دات اور نی ما دوچگیں سیاہیں پلی اور اشی سرا ما اسپیتیں مورگ جنگیں۔ سیم رنگے وش نہ لگنتی، کنٹراسٹ ہی وش لگنتی۔ اے نمونہ۔ جیسے من ادا آرتا وتی بندیک انچو تک۔ نی اشیا شما ادا اے نی سیاہ اور دوئیں سیاہیں بندیکے، او سوری، مورگے اے دیم آ دیم اے سورے بندیکے، شمارا سورے سرا ہی کار کنگی ہے تاکہ ظاہر مہ بی۔ ما انچو کلی دیما برگیں، جیسے ما گڑیانی جالے فاصلہ واسطہ چون دیما بریں، انچو ما دیما بریں نے۔ نی اے جو اشی توکا بچارے کجامی سرا دوچگ بی، اے چاریں مورگ، اشی جو سر آسمان نیمگیں برزیں، ہمشی سرا ما سئے مورگ زیریں لاک کنیں۔ پدا یک کڑی دوچے، پدا ما اشی ہمشی ہی سرا جنیں۔ بچارتی ہمدا ہی ما اٹیچ کو، ہمدا چیزو ہمدا اٹیچ کو۔ اشی چی بعد مارا وتی نڈل اے والا سٹیپا برگی، برزا برگی، ما انچو ادا چی وتی نڈلا پاس کناں، آ دیما چی کشاں۔ نی بچارے اے چار مورگاں، اشی سر آسمانے نیمگے، ما اشی نہ زیر، اشی برابر والے زیرگیں۔ سیدھا دستے نیمگے، اشی برابر والے ما زیرگیں۔ اور اے سئینا ما لاک کنگیں۔ سریگ چپیں، اشی ما پدا ہمدا جناں۔ اے نمونہ۔ اور اشیا چی بعد مارا برزا روگی، یعنی کہ سجینا چی ٹاپ ءِ سرا۔ ادا۔ اشیا من چو چکان کنے داکہ من پل بی سیدھا سیدھا وتی جاگہ ءَ بہ اوشتا، جیسے اے سیدھا نہیں، یکدم اشی دیتے سیدھا بیت۔ ادا ما وتی چاریں مورگاں لاک کنی۔ ادا چار کئیت سجینا چی ٹاپ ءِ سرا، باقی سئے سئے کایاں۔ اور اشی پدا ما ہمے جاگہ ءَ اٹیچ کنی، اے نمونہ۔ اور اشیا چی بعد نی مارا ادا آئیگی، جیسے ما ادا زرتا، نی مارا اے سائیڈ ءَ، چپی سائیڈ ءَ دستا کائیگی ہمے پل ءِ سرا، یعنی کہ اے پل ءِ سرا سئے برا ما زیریں، اشی اور اشی سرا یک برے ما زیریں۔ اور ادا ما سئے مورگاں لاک کنیں، کڑی ءَ دوچیں، اشی ءَ پدا ما ہمے مورگ ءِ سرا ہی اٹیچ کنیں۔ کمو ہمدا گور بکنے تاں۔ اشی ءَ چی بعد مارا جالا کائیگی ایں، تو ما اے نمونہ جالا کائیں۔ نی شما دیت کنے کہ اشی سر آسمانے نیمگے، ما اشی سر بھی آسمانے نیمگے بیتا ما زرتا، تو ما اے سئینا زیریں۔ دا لاک کنیں، کڑی دوچیں، پدا اشی ما ہمدا ہی اٹیچ کنیں اے نمونہ۔ پدا مارا نی دیما روگی ایں۔ ما کڑی دوچیں، اے کڑی درمیانا جنیں۔ انچو ہی دیما روگ بی۔ آہستہ آہستہ اسٹیپ سرا۔ اے نمونہ من لاک کتی۔ نی اتکا اے دوئینانی درمیان۔ نی درمیانا چہ تو دوچگ بی، ادا چی ما وتی نڈلا چو اشی خالیکا اے دیما چی بریں، آ دیما چی کشینے کمو اے بی زنڈمی مضبوط بی۔ ایشی ءَ چی بعد پدا طریقہ ہمیشی دیما روگے۔ جیسے ما ادا چی چو برینی، پدا مارا ادا کائیگی۔ ایشی سرا آسمانے نیمگے مارا ہمدا ہی مورگ زیرگی۔ اور ایشی ءَ ما سئے مورگ ادا جناں، لاک کناں، پدا کڑی ءَ دوچاں، ایشی ءَ ما ہمدا ہی اٹیچ کناں۔ اے نمونہ۔ پدا ما کائیں ادا برزا اور ادا بھی شمارا خبرے ایشی ءِ سائیڈ والا حصے ءَ ما سئے مورگ زیریں، لاک کنیں اور یک کڑی ءَ دوچیں، ایشی ءَ ما ہمے سائیڈ والا سرا ہی جنیں، اے نمونہ۔ نی پدا ما وتی دستا چو چکان کنیں برزا برگے واسطہ۔ ٹاپ ءِ سرا ما دوچیں چار مورگ، لاک کنیں۔ پدا ما ایشی ہمدا ہی اٹیچ کنیں۔ اور ایشی ءِ بعد ما کائیں ادا، ادا ما سئے مورگ زیریں، لاک کنیں۔ اور پدا ما ادا کائیں، اے والا برز والا ایشی دپ ءِ کرا، جو اے سرا آسمان نیمگے، ایشی ما سئے مورگاں لاک کنیں، اے نمونہ۔ اور پدا ما ایشی واپس ہمے ہی جاگہ ءَ لاک کنیں۔ ایشی ءَ چہ بعد پدا مارا ہما اسٹیپ کنگی، دیما روگی۔ دیما روگے واسطہ ما ایشی توکا جنیں، اے نمونہ۔ اور پدا اے دوئینانی درمیان ءَ مارا چو چکرینگی اور چو کارگی، اے نمونہ۔ پدا دومی اسٹیپ ءَ مارا سجیں سریگے اے نمونہ تیار کنگی چپکانی۔ نی تھرڈ اور آخری اور لاسٹ اسٹیپ اے۔ آئی ءِ واسطہ ما سیدکانی دوچیں۔ سیدکانی دوچیں، تو سیدکانی ما اے طریقے چہ دوچیں، جیسے اے اینڈ والا پلے ہمیں بسمجھیں۔ اور انی شما گوشتگ کہ واپس کایگ چون بی، تو پھر سے ما شمارا جو اے ٹیم ءَ برز والے آرگ سوج دا، انچو شما ادا چی آخری والے بھی شما اے پیم بی نا آخری۔ تو ادا چی سیدکانی شما چو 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 جنان کنے، ادا برزا بیایتا۔ من ایشی ءَ بھی شمارا سوج دیں، پدا شما ایشی ءَ چتو بھی، یعنی کہ اے من نوکی سٹارٹ کنگے، بندیک پشتیں، دست منی راستیں اور ادا سریگ راستیں، من ادا چی چو پاس کنگے آں۔ خالی کہ وتی نیڈل ءَ اے نیمگا چی ما کشانے۔ شمے جب لاسٹ پل بھی شمارا ہمے پیم کنگی ایں، رندا ایشی سجی مورگ سادہ ایں، یعنی کہ خالقی سادہ بندیکے سرا شمارا اے پیم برزائیگی ایں نمونہ۔ جیسے شما ادا اتکی، انی ایشی سربرا من ادوتکا، شما سمجھ ادا شما اتکے رستتا، نی ادا چی شمارا واپس مورگ گرگی آں۔ جیسے ایشی فرسٹ پلی ما ادا تک اتکی، نی مارا انچو دو کڑی دوچگی، شروع سٹارٹا اور ایشی ما پہلا مورگا چو گری۔ اے نمونہ سیدکانی اور لوکے کنی۔ پدا دو یا سئے کڑی دوچیں، شمے دستے ہمیچو بیاں، ایشی اے والا مورگا ما گریں۔ یعنی کہ بچیگا ما یک پرے ادا چی جنیں، یک پرے ادا چی۔ اے کمپلیٹ بیت۔ ایشی چی بعد ما کوئی کڑی نہ دوچی، درمیانہ فاصلہ واسطہ ما ڈائریکٹ ایشی ءَ گریں پہلا مورگا۔ پدا ما دو یا سئے کڑی دوچیں، ایشی ءَ اے سائیڈ والے ءَ گریں، اے نمونہ۔ اور جب ما ادا ٹاپ والے ءَ گرگا بی، ایشی چی درمیانہ ما یک کڑی فاصلہ دوچیں۔ اگر شمے دستے یک کڑی نہ بی، گڑا دو دوچے، چکگ مہ بی، چو ما ایشی ءَ گریں۔ دو مورگ اے نیمگا، دو مورگ آ نیمگا۔ نی ما دو کڑی دوچیں، ایشی سرا یک سرکے پر کنگے واسطہ پدا ہمدا جنیں نے چو۔ اور پدا ایشی ءَ چی جال والے فاصلہ یک کڑی اے۔ بس۔ یک کڑی ءِ بعد ما ڈائریکٹ ایشی ءَ انچو گریں۔ ایشی ءَ بھی اے پہلا مورگی۔ پدا ما دو یا سئے کڑی دوچیں، اے والا مورگا گریں ایشی ءَ۔ اور بغیر کوئی اسپیس ءَ ڈائریکٹ ما اے سئینا چی پہلا والے ءَ گریں۔ یعنی اسپیس شمارا کلی ایشی ءِ سرا دئیگی اے۔ دگہ ٹائم نہ دئیگی اے۔ اور ادا ما دو کڑی دوتک اے مگے۔ اور ایک پل کمپلیٹ بیت۔ نی دومی پل ءَ ما چون رویں؟ دومی پل ءِ واسطہ ما ڈائریکٹ انچو آئی ءِ دوئینانی درمیان کوئی نہ دات، انچو ایشی درمیان بھی کوئی فاصلہ نہ دیں، بس ڈائریکٹ ایشی ءِ پہلا مورگا گریں۔ پدا دو کڑی دوچیں، ایشی ءِ اے والا مورگا گریں۔ اور پدا ڈائریکٹ سے ما ایشی ءَ گریں۔ پدا ما دو کڑی دوچیں۔ ما اے والا مورگاں گریں۔ ہمے ترتیب ءِ سرا ما سجی وتی پلانا دوچان کنیں اور کمپلیٹ کنان کنیں اور اے جو استی کمپلیٹ بی اور ایشی فائنل لک اشی۔ امید ایں شمارا شری ءِ سرا سمجھ آتکا۔ اگر شمارا منی ویڈیو چہ ہیلپ ملتا تو پلیز منی چینل ءَ لائک، شیئر اینڈ سبسکرائب بکنتی۔ گوارانی اور دزگوارانی گنا شیئر ضرور بکنتی۔ اللہ حافظ۔